دروت و درابات شرپندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات کہ مگڑتی مگندات۔ شرپنداں، ما کہ استیں گپاں گوں شما توارد ءِ باروا۔ دو بہر ءَ ما پیسرا گپ جتگ، دومی بہر ءِ تہا ما کہ استیں سرپ ءِ بہرانی گیشینگ ءِ جہد کتگ کہ آ چی انت و کجام انت۔ و اودا ما اردو، فارسی و بازیں شاعرانی، نامداریں شاعرانی شعرانی مثال دات، حوالہ ہم دات کہ کجام کجام نامداریں نبشتہ کاراں اشانی درور و مثال باقاعدہ داتگ انت کہ کجام نامداریں شاعراں استیں سرپا کتگ و آہانی کجام کجام شعر انت۔ و اگاں شما مئے گوستگیں مراگش ءَ گون نہ کپتگ ات تہ المی ءَ مئے گوستگیں مراگشاں بچار ات، شمارا آئی ءِ آنی باروا، ما تہرانی بارا گپ ءَ ایں، پلیجرزم ءِ سرکہ ءِ دگہ تہرے کہ استیں، آئی ءَ گوشنت کہ استیں ایکسیڈنٹل پلیجرزم۔ استیں گوشنت۔ بزاں اناگتی سرکہ۔ آ کہ استیں ایکسیڈنٹلی بی۔ دگہ یک تہرے کہ استیں گوشاں کنٹرول پلس سی۔ اے کہ استیں پلیجرزم استیں گوشگ بیت۔ نبشتہ کتگیں سیاہگ ءِ تہا نبشتانک ءِ یک مزنیں بہرے چہ یکیں وسیلگ ءَ کاپی کنگ بیت و پدا آ کہ استیں ہچ وڑیں بدلی آئی ءِ تہا آرگ مہ بیت کہ گڑا ایشی ءَ کہ استیں گوشن کنٹرول پلس سی پلیجرزم یا سرکہ۔ چارمی تہر ءِ کہ استیں ما گپا کنیں گڑا آ کہ استیں ہائبرڈ کہ استیں پلیجرزم ءِ سرکہ ءِ۔ اے کہ استیں سرکہ ءِ ہائبرڈ تہر ءِ تہا گوں ہوشیاری ءَ، باز چالاکی ءَ سرشون داتگیں وسیلگ ءَ ہما سیاہگ یا ہما نبشتانک نقل کنگ بیت و سرشون ءِ نہ بوگ ءِ سوب ءَ نوکیں سیاہگی ءِ دروشم ءَ کہ استیں آ نویسگ بیت۔ پدا دوبارہ کہ استیں آ نبشتہ کنگ بیت، نوکیں رنگے ءَ دیم آرگ بیت، وتی نام ءَ کنگ بیت۔ دگہ یکے کہ استیں آئی ءَ گوشنت کہ پنچمی بار انت، فائنڈ ریپلیس پلیجرزم۔ فائنڈ ریپلیس پلیجرزم۔ نقل کتگیں نبشتانک ءِ تہا گیشتریں بنکی لبز و گالبند بدل کنگ، آہاناں چینج کنگ، المی سیاہگ ءِ تہا ہچ وڑیں بدلی نہ آرگ، اے نیارگ آ کہ استیں فائنڈ اینڈ ریپلیس کہ استیں آ گوشگ۔ اے سرکہ ءِ یک کہ استیں جتاہیں بہرے۔ و ششمی بہرے اگاں ما گپا بجنیں پلیجرزم ءِ، آئی ءَ گوشن ریسائیکل پلیجرزم۔ لبزانک و ادب ءَ ہما مردم کہ ہمگرنچاں آ ایشی ءَ زاننت۔ ریسائیکلنگ ءَ کہ استیں سیلف پلیجرزم ہم کہ استیں گوشنت۔ ہما کہ لٹریچر ءِ مردماں آ اے چیزاں شری ءَ سرپد انت و زاننت، خاص کر ہما کہ ریسرچ ءِ کارا کنگا مرچی یونیورسٹی ءِ اندر۔ چہ پیسرا است بوکیں نبشتانک یا آئی ءِ بہر یا جندا زورگ و ہچ وڑیں سرشون نہ دئیگ ءِ کارا گوشگ بیت۔ و ہما کہ یونیورسٹیاں وانیناں استاد کہ استیں اشاں المی ءَ کہ استیں وتی اسٹوڈنٹ ءَ سرپد کنائیناں کہ اے چیز۔ دگہ یکے گوشنت ہفتمی باریں میش اپ پلیجرزم۔ وہدے کہ نبشتہ کتگیں سیاہگ یا نبشتانک چہ یک یا گیش وسیلہاں آ کہ استیں نقل کنگ بیت و پدا درستاں کہ استیں یکجا کنگ بنت و ہچ وڑیں سرشون دئیگ نہ بیت، تا ایشی ءَ میش اپ ءِ سرکہ کہ استیں، میش اپ پلیجرزم۔ ہشتمی تہرے 404 ایرر پلیجرزم۔ اے کہ استیں ٹرم، اے اصطلاحاں کہ استیں گیشینگ بوتگاں و جہانی تکا لبزانک ءِ تہا اے کہ استیں آرگ بوتگ۔ 404 ایرر سرکہ ءِ ہشتمی مستریں کہ استیں تہریں۔ اے تہر ءِ تہا یک مردمے چہ جتا جتائیں وسیلگاں نقل کنان ءَ یک نبشتانکے نویسیت و سرشوناں ہوں نہ دنت، بزاں حوالہ ہوں نہ دنت۔ بلے اگاں سرشون رد بہ بنت یا چہ اشاں اصل ہما سیاہگ ءِ وجود مہ بیت، تا ایشی ءَ گوشن 404 سرکل۔ اے 404 سرکل۔ نہمی تہر ءِ نیمگا اگاں ما رویں، آئی ءَ گوشن ایگریگیٹر پلیجرزم۔ ایگریگیٹر پلیجرزم آ زانے چون ایں؟ اے وڑیں سرکہ ءِ تہا ہما کہ نبشتہ کتگیں سیاہگ ءِ تہا درستیں سرشون ہوار بنت، بلے ایشی ءِ تہا اصل کار نیست۔ تا ایشی ءَ ایگریگیٹر سرکہ کہ استیں گوشنت۔ اے تہراں باز کہ استیں اہمیں تہراں اے سرکہ ءِ۔ دہمی تہر کہ استیں گوشنت ریٹویٹ پلیجرزم۔ اے درست کہ سرکہ ءِ تہراں۔ بزاں اگاں پہ سرجمیں نبشتہ کتگیں، اگاں چہ سرجمیں نبشتہ کتگیں سیاہگ گوں جوانیں سرشوناں گندگ ءَ کیت، وھدے ما اے چاریں سرشون دئیگ بوتگاں، بلے پدا ہم سیاہگ یک نبشتانک گوں اصل نبشتانک ءِ کالب یا لبزاں ہمگرنچ انت، تہ ایشی ءَ کہ استیں گوشنت ریٹویٹ سر پلیجرزم۔ اے لبزانکی ہما سریں مردماں، نگدکاراں کہ استیں، اے چیزاں کہ استیں جوانیں وڑے ءَ گیشینت۔ ما اگاں وتی لبزانک ءَ چاریں، گپ ءَ گپ جنگ گران ایں۔ مئے لبزانک ءِ تہا ہوں چوشیں درور دست کپیت کہ لہتے جاگہ شعر ءِ گپاں ہما زمین و وزن و لہتے جاگہ سرجمیں ردیف کارمرز بوتگ انت۔ البت پہل بکنے، موسم ہرابیں و ما کلگ ءِ آماچیں۔ لہتے جاگہ اشانی تہا لہتے شعر کہ استیں زانگ نہ بیت کہ پیسرا کجام شاعر ءَ کہ استیں آ شعر نبشتہ کتگ۔ اردو ءَ بہ بی یا بلوچی ءَ بہ بی، بلے اے شعر کہ استیں دپ وراں یکے دومی ءَ گوں۔ من پہلی لوٹاں چہ وتی سروکیں شاعراں، بلے ما آنی مثال ءَ درور ءَ دئیگ ءِ جہد ءَ کناں تاکہ مئے وانوک سرپد بہ بنت۔ واجہ مبارک قاضی ءِ کہ استیں شعرے، نگرہیں دیما درا کن یک برے، نگرہیں دیما درا کن یک برے، بیا دل ءِ دردا دوا کن یک برے۔ اے واجہ مبارک قاضی ءِ شعر۔ پدا ناکو مراد ساحر ءِ شعر، نوں زانگ نہ بی کہ کیا اے شعر پیسرا نبشتہ کتا، زمین یکیں، وزن یکیں۔ البتہ حیال بوت کن کہ جدا ہاں۔ ناکو ساحر ءِ شعر انت کہ دوستی ءِ حقا ادا کن یک بائدیں۔ دوستی ءِ حقا ادا کن بائدیں، گوں وتی جندا وپا کن بائدیں۔ اچ گنوکیں ساحرا چونیں حجاب، نی وتی دیما درا کن بائدیں۔ اودا گوشت نی تو وتی دیما درا کن یک برے قاضی کس۔ ہمے حسابا دگہ لہتے شعراں شما دلگوشی ءَ دلگوش بکن ات، مئے بلوچی ءَ، اردو ءَ دگہ شعر۔ یک شعرے، چند ہی روز میری جان، فقط چند ہی روز۔ اے کہ استیں فیض احمد فیض ءِ کہ استیں نظمے۔ ایشی یک بندے۔ ناکو مراد ساحر ءِ کہ استیں کلیات ءَ مانے۔ کمے روچ انت منی ہمبل، کمے روچ انت منی ہمبل، دگہ کمے روچ انت۔ اے سرجمیں یک نظمے، واجہ مراد ساحر ءِ کلیات ءِ تہا شما ایشی ءَ ونت کت۔ یکے عطا شاد ءِ شعریں کہ ادا زمین و چیز کہ استیں زورگ باں، ناگتا ماکج ءِ دل موم بہ بیت، چوش نہ بیت۔ پل تئی دامنا وت کئیت و کپیت، چوش نہ بیت۔ ہمے زمین، ہمے بحر سرا کہ استیں ما چارت کت کنیں، ناکو مراد ساحر ءِ شعر۔ آ دپ ءِ پر ءَ گوں ہرچی کہ گوشیت، چوش نہ بیت۔ ادا سرجمیں ردیف کہ استیں۔ آ دپ ءِ پر ءَ گوں ہرچی کہ گوشیت، چوش نہ بیت۔ پہ شلنچک کدی دریائے گوشیت، چوش نہ بیت۔ منی اے مثالانی دئیگ ءِ مقصد ءُ مراد ہمیش کہ ما ہمے لبزانکی گالبندیں یا ٹرم یا سرکائیں یا توار دیں، کم از کم آنی باروا مئے نوک باہند یا ہما کہ شاعری ءِ پڑا، لبزانک ءِ پڑا، نہ ترانگے نہ مولمے، چونیں ابیتکیں موسم، بشیر بیدار ءِ شعر، چونیں ابیتکیں موسم۔ نوں ادا یک دگہ شعرے کہ نے شادہ و نے کہ گمے، بیلاں اے چونیں موسم۔ اے شعر ءِ توکا شما، واجہ مراد ساحر ءِ اے شعر۔ یا کہ وفا ءِ شعرے کہ گیمرتگیں مئے واہگ ءِ ہئو واس سمبہیت۔ بچکند کہ کندگانی تئی ہر پاس سمبہیت۔ بچکند کہ کندگانی تئی ہر پاس سمبہیت۔ اے سمبہیت ءِ کہ استیں ردیف کہ استیں گل محمد وفا ءَ نبشتہ۔ پدا کہ استیں ما واجہ مراد ساحر ءِ شعر اش کنیں کہ وہدے کہ لہمیں ترانگ ءِ تئی آس سمبہیت، وہدے کہ لہمیں ترانگ ءِ تئی آس سمبہیت، و مئے گم جتیں شپانی ہمک پاس سمبہیت۔ اے شعر کہ استیں لہتے روچ ءَ پیسر یا لہتے سال ءَ پیسر یک ورنائیں گشندہ یے ہم کہ استیں گوشتگ۔ و اے درست مئے کہ استیں لبزانکی مزنیں نام ءِ سرا۔ پدا پکیری ءِ بے ساری ءَ پدا کپتگ۔ اے عطا شاد ءِ کسے شعر، پدا پکیری ءِ بے ساری ءَ پدا کپتگ۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتگ۔ اے عطا شاد ءِ کسے۔ نوں ما واجہ مراد ساحر ءَ کہ وانیں، اودا واجہ گوشیت کہ گنوکیں دل تئی ڈولداری ءَ پدا کپتگ۔ گنوکیں دل تئی ڈولداری ءَ پدا کپتگ، زباریں زانت ءَ وتی گاری ءَ پدا کپتگ۔ زباریں زانت ءَ وتی گاری ءَ پدا کپتگ۔ اے واجہ مراد ساحر ءِ شعر۔ یا کہ قاضی بیا شعر پربندیں واہی کنیں، اے دراجیں کستیں بحری شعرے۔ قاضی بیا شعر پربندیں واہی کنیں، انچو تو ستکگے، انچو من ستکگاں۔ پدا واجہ مراد ساحر گوشیت کہ روچ و شپ ماہ و تو نشتہ زاری کنے، چون تو زندگے، چون من زندگاں۔ بحر وزن اے درست کستیں یک۔ و زندہ بے درورین ءَ وداری کنیں، چون تو زندگے، چون من زندگاں۔ اے سرجمیں یک غزلے نمیرانیں مراد ساحر۔ شرپداں، شما گوں ما ہمراہ اتگاں، دنیگا ہم شما مئے چینل ءَ را سبسکرائب نہ کتگ، انشاءاللہ سبسکرائب۔ پدا رویں عطا ءِ نیمگا، عطا گوشیت کہ ہتم پہ کیفے زریت، مسکاں پہ مہلبی، درپش دات ءَ بام ءَ دل ءَ نہ منت۔ جہان ءَ دات سکین پادا برو گہیں واجہ ءِ سلام ءَ دل ءَ نہ منت۔ دل ءَ نہ منت۔ ادا کہ استیں ما پدا اگاں ما واجہ مراد ساحر ءِ شاعری ءَ پچ کنیں، آ گوشگ ءَ انت کہ بکن تو چپروش، بکن تو چپروش اے زوال ءَ کہ مان پروشانیں ساہ و جان ءَ دل ءَ بہ منیں۔ و بریچ ہاکاں ہوار بکن ہے ملار و کیفانی کدہان ءَ دل ءَ بہ منیں۔ دل ءَ بہ منیں۔ نوں اے شعر کہ نبشتہ بوتگاں، ایشانی سرا کسے حوالہ نیست کہ ما کئی شعر ءَ پدا یا کئی جواب ءَ نبشتہ کتگ۔ وپا ءِ شعرے کہ نرمکیں لنٹانی ارمان زرتگ و گپے جتگ۔ دل پدا گیمرتگ و گیمرتگ و گپے جتگ۔ اے گل محمد وفا ءِ سرجمیں غزلے و آئی ءِ چاپ بوتگیں شعری دفتر مبادا یا زلف بچکند ءِ تہا مان انت۔ یا کہ مرگ ءِ ترس ءَ، ادا نبشتہ، مرگ ءِ ترس ءَ کئے گوشیت زکرتگ و گپے جتگ۔ سر وتی دست ءِ دل ءَ ما زرتگ و گپے جتگ۔ اے پدا کہ استیں واجہ مراد ساحر ءِ استیں شعر ءَ شما دیست۔ اے باز کہ استیں دلچسپیں و اہمیں کہ استیں سرحالے، ایشی سرا باز گپ بوت کت کا۔ نوں ما اگاں اردو ءَ بچاریں، رفیقوں سے رقیب اچھے جو جل کر نام لیتے ہیں، گلوں سے خار بہتر ہیں جو دامن تھام لیتے ہیں۔ یک اردو ءِ شاعری ءِ شعرے، نامعلوم شاعرے، آئی ءِ کہ است ما باز پٹ ءُ پول کت، آئی ءِ نام من دست نہ کپت۔ بلے منا ہمے ردا واجہ قاضی صاحب ءِ یک شعرے دست کپت کہ پلاں چہ کنٹگ شرتر انت، تئی دامن ءِ لمبا گر انت۔ اے ہم باز کسیں زیبداریں شعرے۔ ءُ ہمے رنگا عطا ءِ شعر ءَ ما چاریں، بلے اے شعر ءَ وانیں کہ نہ چھیڑ ہے نکہت بادِ بہاری راہ لگ اپنی، تجھے اٹکیلیاں سوجی ہیں ہم بیزار بیٹھے ہیں۔ اے کورس ءِ تہا ما شما ونتا، انشاءاللہ خان انشاء ءِ کہ استیں شعر۔ بلے ما عطا ءِ شعر ءِ نیمگا کاہیں۔ عطا شاد گوشیت، او صحب ثمین بل تو اے مستی و شیزاراں، او صحب ثمین بل تو اے مستی و شیزاراں، تو پرچیا پیداک ئے دل ہچ وتا بیزار۔ تجھے اٹکیلیاں سوجی ہیں ہم بیزار بیٹھے ہیں۔ ہمے وڑا تئی شوہاز ءَ اے زند ءِ لد ءَ ہزار برا۔ من کپتگاں وتی جند ءِ پدا ہزار برا۔ اے کس پدا دگہ شعرے دلگوش کنیں۔ اے شاعر الما شما زانے، اے شعرا زانے، اے شعر شمئے دیما گوستہ۔ دگہ شعرے کہ دچاری کت گوں منا پل گدا ہزار برا۔ دچاری کت گوں منا پل گدا ہزار برا۔ ورات دل چشیں شہدیں ردا ہزار برا۔ اے واجہ مراد ساحر ءِ شعرے، آ واجہ مبارک قاضی ءِ شعر۔ و ایشانی دوئیں شعرانی کستیں ردیف یک۔ واجہ مراد ساحر ءِ دگہ یک شعرے کہ کاینت یات مئے ترا احسان کدی کدی۔ کاینت یات مئے ترا احسان کدی کدی، زاناں بئے تو سک پشومان۔ زاناں بئے تو سک پشومان کدی کدی۔ نوں اردو ءِ تہا ہم بازیں کستیں شعرے چہ ساحر لدھیانوی ءَ پد ہمے زمین و وزن و ردیف ءِ سرا کستیں نبشتہ کنگ کہ بازیں مثال۔ او اودا کسے ءَ کستیں ما دیست کنیں کہ اودا انورٹڈ کاما یا واوین ہم کستیں نہ جتگ۔ بلوچی گپ نہ، ما اردو ءِ ہم شمارا بازیں مثالے دات کت کناں۔ نوں آنگو ہدا بزانت کہ کئی شعر چہ درستاں پیسر انت۔ اے گپ ءَ زانگ بیت کہ پیسر تری شعر کستیں ساحر لدھیانوی ءِ شعر انت۔ و اگاں اے چکاس بندی یا رندگیری یا طرح بند یا تضمین بزاں امباز انت، تا کاما جنگ کستیں ہما کہ لبزانکی روایت ءُ ربیت انت، گڑا بایدیں کستیں ہما مصرع ءِ بندات ءَ۔ شعر ساحر لدھیانوی، ملتی ہے زندگی میں محبت کبھی کبھی، ہوتی ہے دلبروں کی عنایت کبھی کبھی۔ اے کستیں ساحر لدھیانوی ءِ شعر انت۔ ساحر لدھیانوی ءِ کتابانی تہا ما ہچ وڑا کسے کاما نہ گندیں کہ اے شعر آئی ءَ کجا زرت۔ بلے ایدگہ شاعراں کہ ما گندیں اودا ہم آیاں کاما نہ جتا۔ اوشن غم چھیڑتا ہے ساز رگے جاں کبھی کبھی، ہوتا ہے کائنات غزل خواں کبھی کبھی۔ اے شاعر کستیں قابل اجمیری ءِ کستیں شعر کہ وزن یکیں، زمین یکیں، اور ردیف ہم یک۔ دگہ یک شاعرے گوشی کہ چپکے سے نام لے کے تمہارا کبھی کبھی، چپکے سے نام لے کے تمہارا کبھی کبھی، دل ڈوبنے لگا تو ابھرا کبھی کبھی۔ اے کستیں اثر لکھنوی ءِ شعر۔ یا کہ عشق بتاں کا لے کے سہارا کبھی کبھی، دگہ شاعرے گوشگا ہے، عشق بتاں کا لے کے سہارا کبھی کبھی، اپنے خدا کو ہم نے پکارا کبھی کبھی۔ اے سجیں شعراں کہ، اے عرش ملسانی ءِ کسے شعرے، اے شعراں کہ ما وانیں ادا ہچ جاگہ کاما نہ جتا کہ اے بگری شعرا چہ زور انت۔ اور نہ کہ ما ونتگ و دیستگ کہ اے یک چکاس بندے بوتا۔ ہوتی ہے تیرے نام سے وحشت کبھی کبھی، برہم ہوئی ہے یوں بھی طبیعت کبھی کبھی۔ ہما وڑا ردیف کسے زورگ بوگا۔ اے ناصر کاظمی ءِ کسے شعر۔ اے ہم درست بلاہ اردو ءِ مزنیں نام آں۔ کہ بلے اودا کسے مارا ساحر لدھیانوی شعر ءِ پجار انت۔ اچھی ہے دوستوں سے شکایت کبھی کبھی، دگہ شاعرے، بڑھتی ہے اس طرح بھی محبت کبھی کبھی۔ اے کسے ادیم ہاشمی ءِ غزل، اے سرجمیں غزل آئیں، مطلب انچو اے دو دو بند نہ، او اگاں بچارے، بازیں شاعر چہ وتی عہد ءِ جوانیں شاعراں تکانسر بنت، اے نہ کہ نہ بنت، و پدا آہانی رندگیر جوڑ بنت۔ چوشیں شاعر پہ زانت و نازانتی وتی دوستگیں کستیں ہما کہ شاعر ءِ ہیال ءَ زورنت، آئی ءِ زمین و قافیہ ہوں زورنت۔ و اے بیت شمس قیس رازی نے، ایک زانتکار نوشتہ کنگے کہ شمس قیس رازی نے سرقہ اور استفادہ کو انتحال، المام، سلخ اور نقل کی چار قسموں میں تقسیم کیا ہے۔ نقل سے مراد چربہ یا کاپی نہیں، بلکہ مضمون کو ایک جگہ سے دوسری جگہ منتقل کرنا ہے۔ انہوں نے جو مثالیں دی ہیں اور ان پر جس طرح سے اظہار خیال کیا ہے، اس سے صاف ظاہر ہے کہ وہ نقل کو قابل ستائش سمجھتے ہیں۔ اے گپ ءَ کئے گوشگ ءَ؟ شمس الرحمن فاروقی کہ است۔ اے کتاب، نامداریں کتاب، شعر شورانگیز۔ دوستاں، لبزانک ءِ شیدائی اے گپ ءَ بزان انت کہ اقبال، غالب و اے دگہ شاعرانی ہمے درور داتگیں شعر توارد و توارد یا سرکا ءِ کجام شاہیم ءَ کہ استیں ایر بنت یا کہ نہ بنت، اے ردا گپ جنگ نہ بیت۔ ایوکا ما گناہگار نہ ایں۔ و ہمے گونگا لبزانک ءِ پڑا کواسیں پٹ و پولکار، زانتکار اے گپا من انت کہ اقبال ءِ بازیں کہ استیں نامداریں لچہے چہ درملکی لبزانک ءَ کہ استیں زورگ بوتگ۔ چو کہ ماں کا خواب، بچے کی دعا، ایک مکڑی اور مکھی، ایک گائے اور بکری، ایک پہاڑ اور گلہری، ماخوذ لفظ ما پیسرا کار، از ایمرسن، ہمدردی، ماخوذ از ولیم کوپر، آفتاب، رجانک گایتری، و پیام صبح، ماخوذ از لانگ فیلو، عشق اور موت، ماخوذ از ٹینی۔ اے مثال ءَ کہ استیں ما پیسرا کہ ابا مرد نام گے، امجد محمود چشتی، آئی ءَ کہ استیں ایشانی مثال داتا و ہمے ویب سائٹ ءِ سرا نبشتہ کتگ، ہم سب ڈاٹ کام ویب سائٹ۔ اقبال ءِ کہ استیں لچہ کوہستان، ہمالیہ، تاکبند مخزن ءِ اولی تاکا آ نبشتہ کنت کہ 901 ءَ کہ استیں چاپ و شنگ بیت، تہ شونکار لچہ ءِ پادون ءَ بزاں فٹ نوٹ ءَ کہ استیں آ اقبال ءِ شعر ءِ باروا نبشتہ کنت کہ شیخ محمد اقبال صاحب، ایم اے، قائم مقام، پروفیسر گورنمنٹ کالج لاہور، جو علوم مشرقی اور مغربی دونوں میں صاحب کمال ہیں، انگریزی خیالات کو شاعری کا لباس پہنا کر ملک الشعراء انگلستان ورڈز ورتھ کے رنگ میں ہمالیہ کو یوں خطاب کرتے ہیں۔ بلے شر انت کہ رندا باز دیر پد گڑا اقبال اے گپ ءَ منیت، آ نبشتہ کنت، شونکار ءَ، آ گوشیت کہ میں اعتراف کرتا ہوں کہ میں نے گوئٹے، غالب، بیدل اور ورڈز ورتھ سے بہت استفادہ کیا ہے اور گوئٹے نے اشیاء کی باطنی حقیقت تک پہنچنے میں میری رہنمائی کی۔ غالب اور بیدل نے مجھے یہ سکھایا ہے کہ مغربی شاعری کے اقدار کو سمو لینے کے باوجود اپنے جذبہ اور اظہار میں مشرقیت کی روح کو کیسے زندہ رکھوں۔ اور ورڈز ورتھ نے طالب علمی کے زمانے میں مجھے دہریت سے بچا لیا۔ اقبال کہ استیں۔ اے گپا کہ استیں ڈاکٹر حسن الدین احمد آ کہ استیں یک ویب سائٹ شعر و سخن ٹرائپوڈ ڈاٹ کام، آئی ءِ تہا کہ استیں آئی ءَ اے گپاں کہ استیں نبشتہ کت۔ اے یک مزنیں سرحالے و سرکا و توارد ءِ ردا ہزاراں شعر پہ درورا دست کپنت، اگاں ما شما کتاباں بچاریں۔ و اے دنیا و جہان ءِ کہ استیں لبزانکانی توکا بوان و پیداک انت۔ و دگہ لبزانکانی توکا شے بازیں کہ استیں درور مارا دست کپنت۔ من اے گوشت نہ کناں کہ اے جائزیں، شریں یا شر نہ انت، بلے لبزانکی مردماں ایشی ءِ گیشوارا باز گپ۔ و نوں اے نوکیں لبزانکی دنیا ءِ تہا نوکیں لوٹانی ردا اے گپ ءِ سوڑگ ءَ مئے ہما کہ لبزانک ءِ سروک انت، ہما کہ نگدکار انت، واس انت، آ شرتر کت کناں اے گپ ءَ کہ ایرا نوکیں جہانی لبزانک ءِ ہمراہی ءَ، لٹریچر ءِ ہمراہی ءَ مئے لبزانک، مئے بلوچی لبزانک اے زہریں گڑدراں ایر برت کنت یا نہ؟ شرپمنداں، شتیں مرچی سرحال۔ ما کہ استیں سئے بارانی تہا گپ جت۔ اگاں شما مئے چینل انگت سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ سبسکرائب بکنے۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔